أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر، إن الإنسان لفي خسر، إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. وقال في مقام آخر: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ او دوستو اور بھراؤ، اللہ تبارک تعالیٰ دا ارشاد ہے، والعصر، زمانے دی قسم، إن الإنسان لفي خسر، انسان خسارے وچ ہے، گھاٹے وچ ہے۔ إلا الذين آمنوا وعملوا الصالحات، سوائے انہیں لوکیں دے جیڑھے ایمان گھن آندے تے نیک کم کریندے۔ وتواصوا بالحق وتواصوا بالصبر، حق دی تلقین کریندے اور صبر دی تلقین کریندے۔ انسان گھاٹے وچ ہے، نقصان وچ ویندا پئے، خسارہ ہی خسارہ ہے ہر پاسے ہوندا، تباہی تباہی ہے۔ ایں نقصان اور تباہی کنے اوکوں بچیندے ایمان اور عمل صالح۔ جیڑھے لوگ مسلمان تھی ڳئے، ایمان قبول کیتے نے، نیک کم پئے کریندے ہن، گندے کم، گناہ دے کم، شیطانی کم چھوڑ ݙتے نے، نیکی دے کم دی طرف آ ڳئے اور ایمان وی ہے اور لوکاں کوں وی نیکی دی دعوت ݙیندے ودن، ایہے لوگ کامیاب ہن۔ ایں کنے ہٹ کے باقی جتنے لوگ ہن، او ناکام ہن، خسارے وچ ویندے پئے۔ اور ان واسطے اللہ نے قسم اٹھائی ہے، والعصر، زمانے دی قسم۔ زمانہ یعنی تاریخ، گزشتہ زمانہ جیڑھا گزر ڳئے، ذرا اونکوں ݙیکھو، کیڑھے لوگ ہن جیڑھے کامیاب وی ہن، کیڑھے ہن جیڑھے ناکام تھی ڳئے۔ زمانہ تہاکوں ݙسے، تاریخ دا مطالعہ کرو۔ لوگ گمراہ تھی ڳئے ہن، تساں گمراہ نہ تھیوو۔ لوگ جیڑھے سدھے راہ تے آ ڳئے، تساں وی ہوں سدھے راہ تے ٹرو۔ اللہ دا قرآن اے پیا فرمائے۔ ہک قوم وڳڑ ڳئی ہے، تباہ تھی ڳئی ہے، یا عذاب نازل تھئے، بالکل نیست و نابود تھی ڳئی ہے۔ تے ذرا ݙیکھو کیوں تباہی آئی ہے، کیڑھی کوتاہی ہے، کیڑھے غلط کم ہن، کیڑھے گناہ ہن اوں قوم دے اندر، جیں دی وجہ نال انہاں کوں سزا ملی ہے۔ انہیں گناہ دے قریب نہ ونڄو، ورنہ تہاکوں سزا ملسی۔ تاریخ دا سبق اللہ تعالیٰ نے یاد کرایا۔ اساں وی اپݨا ملک یعنی پاکستان بݨا کے ہک تاریخ بݨائی ٻیٹھے، 73، 72، 73 سال ہو ڳئے، ہک تاریخ بݨ ڳئی ہے ساݙی، بݨدی پئی ہے۔ ایندے اندر وی ذرا ݙیکھو کتھاں نقصان تھئے اور کتھاں فائدہ تھئے۔ قرآن حکیم دی روشنی وچ ذرا ایں چیز کوں ݙیہدے آؤ، ساݙی پوری قوم واسطے ہے اے درس۔ جتھاں نقصان تھئے، آئندہ اے نقصان نہ تھیوے۔ آپ صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے، لا یلدغ المؤمن من جحر مرتین۔ کوئی مسلمان ہک سوراخ کنے ݙو دفعہ نہیں ݙنگیندا۔ ہک دفعہ غلطی تھئی ہے، کوئی ݙنگ کھا گھدے سی، اوندے بعد ول اے ݙنگ نہیں تھیوݨا، یعنی ہوشیار تھی ویسی، اوں رستے نال نہ ویسی جتھاں اینکوں کنڈا لڳے۔ مسلمان دی اے تعریف کیتی ڳئی ہے۔ دسمبر دا مہینہ ہر سال آندا، تقریباً 50 سال پئے تھیندن۔ اڳوں 2021 وچ 50 سال پورے تھی ویسے۔ ادھی صدی گزاری ٻیٹھے ہیں، ہک واقعہ تھئے ساݙے اتے، تباہی آئی ہے ساݙے اتے۔ دنیا دی سب توں وݙی اسلامی مملکت ٹکڑے ٹکڑے ہو ڳئی ہے، کہیں کوں احساس ہی نہیں۔ ہک صدمہ آئے، ایہو جیہا صدمہ ٻیا نہ آوے، اللہ کنے دعا منگݨی چاہیدی، اللہ تعالیٰ بچاوے، دشمن دے شر کنے بچاوے۔ گزشتہ جمعے وی اے ڳالھ عرض کیتی، موقع دی مناسبت۔ اڄ وی تھوڑا جیہا ہیندا تذکرہ، اور اپݨی طرفوں نہیں، او لوگ جیڑھے سیاستدان، بیوروکریٹ، اچے درجے دے لوگ، انہیں کیڑھی نظر نال ݙٹھے ایں واقعے کوں؟ ضرورت ہے پوری قوم ایکوں ݙیکھے۔ 65 دی جنگ تھئی، اللہ تعالیٰ نے کامیابی ݙتی، اوندی خوشی تے منائی ویندی ہر سال۔ لوگ خوش تھیندے کہ کامیابی تھئی ہے سب۔ اوندے بعد 71 دی جنگ تھئی ہے، سارا نقصان تھئے، ایکوں کیوں بھل ڳئی ہے قوم؟ ایکوں وی یاد رکھݨا چاہیدا ہے تاکہ آئندہ ایہو جیہا موقع نہ آوے۔ اساں خاموش ہیں یا اکھیں بند ہیں یا ستے پئے ہیں، دشمن جاڳدا پئے، دشمن ہوشیار ہے۔ ݙو ٹکڑے کرݨ دے بعد اساں ہݨ جیڑھے خطے اچ ٻیٹھے ہیں تاں دشمن دیاں نظراں ہن، پتہ نہیں کتنے دشمن دیاں نظراں ہن کہ ایں خطے دا خاتمہ کرو، اللہ تعالیٰ انہاں دا خاتمہ کرے۔ اے وی میں تہاکوں کوئی افسانہ نہیں پیا سݨیندا، کوئی جھوٹے واقعات نہیں پیا سݨیندا وقت گزارݨ دی خاطر۔ اے حقائق ہن۔ اڄ جو کجھ تھیندا پئے، اکھیں کھول کے ݙیکھو ایکوں۔ اللہ تعالیٰ بچاوے ساکوں دشمن دے شر کنے۔ بلوچستان وچ پتہ نہیں کتنا کاروائیاں کر چکے ہیں اور لوگ پکڑے وی ڳئے۔ منظر عام تے چیز ہوندی پئی ہے۔ ولا ایہو جیہا حادثہ نہ تھیوے ساݙے نال۔ وجہ تھوڑی جئی ہے۔ اوکوں سیاسی طور تے حل کرݨا چاہیدا ہے، طاقت دے زور نال نہیں۔ ملک ترٹ ڳئے۔ توجہ فرماؤ۔ قومی اسمبلی دے 300 سیٹاں، اوندے وچوں 160 مجیب دی پارٹی نے گھن گھدے ہن، جیت ڳیا ہا 160۔ اتنیاں سیٹاں ٻیا کہیں پارٹی کنے کوئی نہ۔ ملک دی ہک وݙی پارٹی، حکومت انہاں کوں ݙے ݙیوے۔ شاید پچھلے سال میں ڳالھ کیتی ہوسی، ہر سال دوستیں نال اے ڳالھ تھیندی رہندی ہے۔ میں ہک مضمون وی لکھیا ہویا ہے، اخباریں چ مضمون وی چھپدے، اوندے چ ایہا ڳالھ میں لکھداں۔ دوستو، اے ڳالھ میݙی نہیں، اگرچہ میݙے دلوں نکلدی پئی ہے، لیکن میݙی ڳالھ نہیں۔ میکوں چنڳی طرح تے یاد ہے، ٹی وی تے محمد خان جونیجو آیا کھڑا، ہوندے الفاظ ہن، ہوندے منہ کنے پئے نکلدن، ملک دا وزیر اعظم رہ ڳئے محمد خان جونیجو۔ اے ہوندے الفاظ ہن۔ اساݙی تاں کوئی حیثیت ہی نہیں، جیڑھا وزیر اعظم دی کرسی تے ٻیٹھے، اوندی ہک حیثیت ہے ملک دے اندر۔ اوندے الفاظ ہن کہ اوں موقع تے اکثریتی پارٹی کوں اگر حکومت ݙے ݙتی ویندی، ملک نہ ترٹدا۔ ملک کیوں ترٹے؟ اکثریت دا فیصلہ نہیں منیا ڳیا، انہیں کوں حکومت نہیں ݙتی ڳئی، الٹا فوجی کارروائی کیتی ڳئی ہے، انہیں بے گناہ کوں ماریا ڳئے، تو ملک تے ترٹݨا۔ حقیقت ایہا ہے بھائی۔ سیاستدان سمجھدے ہن، خاموش ہن ہک مسئلے تے۔ انہیں ہک سیاستدان ٻول پئے، محمد خان جونیجو ٻول پیا، میکوں چنڳی طرح تے یاد۔ جمہوریت ہوں کوں آہدن جتھاں اکثریت ہے، جیندی اکثریت ہے، اونکوں حکومت ݙیو، اے جمہوریت ہے۔ یعنی اے سارے ملک وچ جمہوریت وی کوئی نہیں تاں بدمعاشی ہے۔ اللہ تعالیٰ معاف کرے، ہک لفظ میں ٻول ڳیا، لیکن ہے ایویں تھیندا ایویں پئے۔ اے ملک جمہوریت واسطے نہ بݨیا ہا، اے ملک اسلام دی خاطر بݨے۔ پاکستان بݨݨ دے بعد اسلامی نظام امیر المومنین کوں آوݨا چاہیدا، امیر المومنین کوں چݨنا چاہیدا، خلافت قائم کرݨی چاہیدی ہئی، مشرقی پاکستان سارے نال رہندا۔ او نہ ترٹیا۔ پاکستان دی تحریک اتھاؤں ڈھاکے وچوں چلی، مسلم لیگ دی بنیاد ڈھاکے وچ رکھی ڳئی ہے۔ پاکستان دی آواز اتھاؤں پئی اٹھدی ہے۔ اتھائیں اسلامی نظام اوں وقت نافذ ہوندا، او سارے بھائی سارے نال ہووے۔ اسلام تاں نہ آیا، جمہوریت آئی، اور جمہوریت وی ہوندی۔ ہوندی تے او ملک اساں کنے الڳ نہ تھیوے ہا، جمہوریت وی کوئی نہ ہئی۔ پچھے تھیا ایویں، دشمن کوں موقع مل ڳئے، دشمن فائدہ چاتے۔ او دشمن جیں پاکستان کوں ہݨ تک قبول نہیں کیتا، ہݨ تک ہندو نے قبول نہیں کیتا پاکستان۔ سازشاں تھیندیاں پئن کہ ایں خطے کوں دوبارہ ہندوستان وچ شامل کیتا ونڄے، اساݙا ملک ہے۔ اے بند کرو، اے موبائل بند کر ٻیٹھے کرو، مسجد دے اندر آ کے اللہ دے گھر دا احترام کرو۔ اے ڳالھیں ہر سال تھیندے رہ ویندن۔ ہک زخم لڳا کھڑے، پتہ نہیں کݙاں ایندا علاج تھیسی۔ اڄ تہاکوں ہک نویں ڳالھ سݨیندا۔ ایہو جیہے واقعات پڑھ کے کپ ویندے ہیں اساں۔ مسلمان مست ہن، خاموش ہن، اکھیں بند ہن۔ کیا پیا تھیندے ساݙے نال، دشمن کیا پیا کریندے؟ اور جیڑھے ݙیہاڑے پاکستان بݨے، ہوں ݙیہاڑے دیاں سازشاں شروع تھی ڳئے۔ حفیظ جالندھری دا ناں سݨیا ہوسی تساں؟ سݨیا بھائی؟ حفیظ جالندھری ناں سݨیا ہوسی تساں؟ میں تے اوندے نال ملاقاتاں وی کیتیاں لاہور، جیڑھے زمانے میں ہامی، حفیظ جالندھری زندہ ہا، اللہ تعالیٰ اوکوں جنت وچ جاہ ݙے۔ اوندے نال ملاقات تھی۔ سدھا سادہ بندہ، شلوار قمیض وچ رہݨ والا بندہ، حالانکہ جس درجے تک او پہنچا ہویا ہے، اونکوں تاں انتہائی اچے درجے دا معیار رکھݨا چاہیدا ہے، جیویں لوک رہندے۔ او شلوار قمیض وچ رہندا ہے، اینکوں آہدن سادہ لباس۔ پاکستان نواں نواں بݨیا۔ روس نے سݙوا گھدا شاعریں کوں، ادیبیں کوں، پتہ نہیں کتنے ملکیں دے، ٻہوں وݙی کانفرنس تھئی روس دے اندر۔ پاکستان کنے حفیظ ڳیا اور فیض احمد فیض ڳیا، ݙو بندے پاکستان کنے ڳئے، ٻئے ہندوستان کنے ڈھیر ڳئے، ہر ملک کنے بندے ڳئے، ادیب اور شاعر۔ روس نے انہیں سارے کوں ایں واسطے نہیں سݙایا کہ او ادب دی کوئی خدمت کرݨ چاہندے، شاعر دی کوئی خدمت کرݨ چاہندے۔ وݙیاں طاقتاں، انہیں دے اپݨے مفادات ہن۔ پاکستان اللہ تعالیٰ دی نعمت ہے، ایندے بارے جو سازشاں تھیندن، جو کجھ اساں بیان کریندے، اے وی ساݙے مذہب دا حصہ ہے بھائی۔ تو اے نہ سمجھو کہ سیاسی ڳالھیں، دنیاوی ڳالھیں، مسجد وچ ایندا کیا تعلق ہے؟ پاکستان نال ایندا تعلق ہے۔ پاکستان اللہ تعالیٰ دی نعمت ہے۔ ساݙے مذہب دا تقاضا ہے پاکستان دی حفاظت۔ ݙیکھو، پاکستان نواں نواں بݨے، ہالی 50 دی جنگ نہیں تھئی۔ اوں کنے پہلے دا واقعہ، روس دے اندر اے سارے جمع ہو ڳئے۔ اوں وقت روس وݙی طاقت ہے، ہݨ ترٹے، اوں وقت وݙی طاقت ہے۔ کیا وقت ہے؟ پہ گھڑی بند ہے۔ 16۔ جی۔ 16 ہے۔ اچھا، چلو، اے میں واقعہ پورا کر گھناں، سݨ گھنو بھائی۔ شاید تساں کتھائیں نہ پڑھیا ہوئے، تاریخ وچ نہیں لکھیا ہویا۔ حفیظ جالندھری دے اپݨے قلم نال مضمون اوں لکھے اور میں پڑھے اور میں جناب دے سامݨے عرض پیا کرینداں۔ روس نے انہیں سارے ادیبیں کوں سݙیا اور مقصد اے ہا کہ روس دے واسطے اے لوک اپݨے اپݨے ملک وچ ونڄ کے اساݙے مفادات واسطے کم کرن۔ حفیظ جالندھری کوں روس دے صدر سݙ گھدا۔ روس دے صدر 1.5 گھنٹہ ڳالھ کیتی حفیظ جالندھری نال۔ حفیظ جالندھری دا مضمون ہے، او لکھدے 1.5 گھنٹہ میݙے نال صدر الویندا رہیا کہ تساں پاکستان وچ ونڄ کے اے فضا بݨاوݨی ہے، قلم نال، شعر نال، نظم نال، تقریر نال، جتھاں دوستیں ٻہو، اے فضا بݨاوݨی ہے کہ جیڑھا پاکستان بݨے، ہندوستان دی لکیراں لا کے ہک پاکستان یا ہک ہندوستان، ݙو ملک بݨا کے اے جیڑھا تساں تقسیم کیتے، اے غلط تھئی ہے۔ اے تاں انگریز کر ڳئے، انہاں دا کوئی مفاد ہا، او کر ڳئے۔ آؤ اساں تہاکوں ݙسیندے ہیں، ایں طریقے نال تساں ونڈو، یا تاں ہکو ملک ہووے، ونڈو ہی نہ۔ اور اگر ونڈ گھدے وے، پچھاں ساݙی جیڑھی تجویز ہے، ہوندے مطابق ونڈو۔ جیندے تے روس دا کوئی فائدہ تھیوے، او اپݨے فائدے واسطے پیا کریندا۔ دریائے چناب دا ذکر کیتے، دریائے چناب جتھوں نکلدا پئے کشمیر کنے، دریائے چناب وہندا آندے، پنجاب وچ آ ڳئے، اڳوں سندھ وچ ویندا پئے، بلوچستان دا کوئی علاقہ لڳدے کہ نہیں لڳدا، سندھ وچ ویندے، سمندر چ پیا ڈھاندے۔ روس دا صدر حفیظ اندروں کی پیا آہدے، جتنا دریائے چناب چلدا پئے، اینکوں سرحد چا بݨاؤ۔ ایں دریائے چناب دے پچادھی پاسوں جتنا حصہ ہے، افغانستان نال شامل کر ݙیو۔ پنجاب دا وی حصہ آ ڳیا، صوبہ سرحد دا پورا آ ڳیا، بلوچستان سارا آ ڳیا۔ اے جتنا خطہ ہے، اے ہند نال، افغانستان نال ملا ݙیو۔ اور دریائے چناب دا پوادھی حصہ جتنا ہے، سارا بھارت نال، ہندوستان نال ملا ݙیو۔ اے حفیظ دے سامݨے تجویز، سبق پیا پڑھیندے اور لوگ اے سبق پڑھدے ہن وݙی طاقت کنے۔ مفت نہیں ہوندا، پیسہ ملدے۔ حفیظ کوں 30 لکھ پئے آہدن، اڄ دا 30 لکھ نہیں بھائی، اڄ 30 لکھ دی کوئی حیثیت ہی نہیں۔ جیڑھے کروڑاں پتی، ارباں پتی، کھرباں پتی لوگ پئن، انہیں سامݨے 30 لکھ دی کوئی حیثیت ہی نہیں۔ لیکن جیڑھا پاکستان بݨے، اوں وقت کیا ہئی؟ 30 لکھ ٻہوں وݙی رقم، ٻہوں وݙی رقم۔ 1 لکھ جیں کنے ہووے، اوکوں لکھ پتی آہدن، یعنی وݙا، سب توں وݙا سرمایہ دار، سب توں وݙا ملک دا دولت مند، جیڑھا لکھ پتی۔ 1 لکھ جیں کنے ہے، او اتنا وݙا درجے تے پہنچ ڳئے تے جیکوں 30 لکھ پیا ملدا ہووے اوں زمانے دا۔ حفیظ کیا ہوندا، کئی نسلاں آرام نال ٻہہ کے گھر کھاوے نہ ٻیٹھا، فکر ہی نہ ہووے ہا۔ 30 لکھ ٻہوں وݙی رقم کھربیں دے تے، اڄ کھرباں کھرب ہے۔ حفیظ دے سامݨے رقم لاتھی ہے۔ اور صدر پیا آہدے ونڄ کے تساں اے کرو کہ اساں جیویں تقسیم کریندے، ایویں تقسیم ہووے۔ ایندے اندر روس دا مفاد کیا ہا؟ اڄ جیویں چین آ ڳئے گوادر دی بندرگاہ تے، ایویں روس آوݨ چاہندا ہا۔ افغانستان ہوندا علاقہ ہے، اتھاں ٹپ کے بلوچستان کنے گزر کے گوادر تک پہنچݨ چاہندا، گرم پاݨی تک پہنچݨ چاہندا، اپݨا الو سدھا کرݨ چاہندا۔ حفیظ کوں اللہ تعالیٰ جنت وچ جا ݙیوے، آکھو آمین۔ حفیظ جالندھری کوں اللہ تعالیٰ جنت وچ جا ݙیوے، اوندے درجے بلند ہوون۔ کھربیں دی رقم ہک پاسے رکھ کے ایمان بچا کے واپس آیا پاکستان۔ میں اپݨی اکھیں نال ݙٹھا، اونکوں شلوار قمیض تے میں اونکوں ملدا ہامی، اوندے نال ڳالھ بات تھیندی ہے، بڑا کھلدا ہا۔ حالانکہ اچے درجے دا آدمی، لیکن رہندا سادگی وچ ہا۔ کھربیں کوں ٹھکرا کے آ ڳئے کہ اساں جیڑھے ملک رہندے پئے ہیں، ہینکوں اللہ تعالیٰ سلامت رکھے۔ اور اوں وقت مشرقی پاکستان ساݙے نال ہا، پاکستان نواں نواں بݨیا ہا۔ تے میں عرض اے پیا کریناں، جیڑھے ݙیہاڑے دا پاکستان بݨے، ہوں ݙیہاڑے دا سازشاں شروع ہن، ہݨ تک چلدیاں پئین۔ 71 وچ ساکوں ہک زخم آئے، آئندہ ایہو جیہا زخم نہ پہنچے بھائی۔ إن يمسسكم قرح فقد مس القوم قرح مثله۔ تہاکوں زخم پہنچے، تہاݙے دشمن کوں وی پہنچ چکے۔ 65 دی جنگ وچ دشمن کوں پہنچے، 71 دی جنگ وچ ساکوں زخم پہنچے۔ آئندہ احتیاط رکھو اور اپݨے ملک دی حفاظت کرو۔ اللہ تعالیٰ میکوں وی اور پوری قوم کوں عمل دی توفیق۔